السلام علیکم دوستو، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے، میں حق نواز۔ دوستو، اے ݙیکھو سعودی عرب دے پہاڑ، اے سائیڈ دے نال سبزہ رادھا ہویا پرلے پاسوں۔ اے ݙوئی رادھی پن۔ ݙیہدے پئے سارا سرسبز رادھی پن سائیڈ دے اتے۔ اے بند ہن پاݨی، جیویں اساݙی سائیڈ تے، بلوچستان والی سائیڈ تے بند بݨائی پئے ہوندن نا، اوہ بارشی پاݨی آندے، بند بھریج ویندن، اتھاں پچھے سبزی رہندن۔ سبزی اتھاں ساری تھیندی ہے، جیڑھی شے رہاون، ٹنڈے رہاون، ٹماٹر رہاون، آلو رہاون، گوبھی رہاون، یا کرڑا رہاون، بھنڈی رہاون، جو چیز رہاون اتھاں تھیندی ہے۔ جی ہاں دوستو، باقی اتھاں تساں سوچیسو بھلی ولا ولا اے ویڈیو آندیاں پئن حق نواز دیاں، اے ہن سارے پہاڑ بھلی۔ پہاڑاں دے کیا ݙیکھوں دوستو، کیا کروں؟ اتھاں ہن جو پہاڑ، اتھاں ہن پہاڑ، بندہ کرے تے کرے کیا؟ ولا ہیسے کلھے، کلھے گزران ہے۔ ہاں، اے ݙیہدے پیو، اے یار ودے نندر کوں جھوٹے ݙیندا۔ وے چاچا ٹوری جول، ٹوری جول، لڳو ناشتہ ہی کرݨا ہے۔ نندر کوں گھسے ݙیندا ودے نامراد۔ کھڑ تھی، سم تھی، نہیں چلدی تاں۔ کتھے ٹھوکی پیا ہوسیں ولا ٹھیک ہے، پچھے نقصان تھیندے جان دا، گاݙی دا، اللہ معافی ݙیوے، توبہ زاری ہے۔ اللہ ہدایت ݙیونے ٻیا۔ اے دوستو، اے حال ہے، ݙیکھو، اے ہے پردیس۔ اپݨا دیس اپݨا دیس ہوندے، پرایا دیس پرایا دیس ہوندے۔ میں دعا کریندا اللہ ہر مسلمان کوں، ہر پردیسی کوں، مسلمان ہے چاہے غیر مسلم ہے، اللہ تعالیٰ انہیں کوں اپݨے ملک وچ اوندا کاروبار ݙیوے، انہیں کوں برکت ݙیوے، رحمت ݙیوے، بڑھوتری ݙیوے، اپݨے ملک وچ جھلے۔ اے ٻئے دے ملک ونڄ کنے کوئی فائدہ کائنی۔ بس تھوڑا ایہو فائدہ تھی ویندے، گھر والے سکون وچ ول آندن، قرضے مرضے چاوݨ کنے، وہاج چاوݨ کنے، ٻئے کنے منگݨ کنے، پیسے ادھار چاوݨ کنے، ایہو فائدہ تھی ویندے تھوڑا۔ بندہ چلو بھئی، ہک بندہ تنگ ہوندے تے پچھوں گھر دے وچ چار بندے ہن، 10 بندے ہن، 20 بندے ہن، او سکون دی زندگی گزارنے پاوݨ۔ باقی ہے کشے کہنا دوستو، اللہ خیر کرے انشاءاللہ، الحمدللہ۔ تساں سپورٹ کریسو ڈھیر کنے ڈھیر، تہاݙی کمال مہربانی ہوسی۔ جی ہاں، ساݙا نواں چینل ہے، اینکوں لائک کریسو، سبسکرائب کریسو، بیل آئیکن دا ٹیگ ہوسی، اینکوں پریس کریسو، بیل آئیکن کوں پریس کریسو۔ اللہ تہاکوں سلامت رکھے، خوش رکھے، وسدا ہسدا رکھے۔ ہیسے نویں، کوئی غلطی تھی ویندی ہوسی تقریباً اساں نے الاوݨ دے وچ ہی، تساں اوندے اتے دھیان بالکل نہ ݙیسو، تہاݙی کمال مہربانی ہوسی۔ اللہ تہاݙی زندگی دی فل خیر رکھے۔ باقی اتھاں روڈ ݙیہدے ڄلدو، روڈ دے آسے پاسے نال ٹوٹل ایہو پہاڑ ہے وے۔ ڄلو پئے جدے کنے نکلو ریاض تک، سارے پہاڑ ہن۔ اڄاں اوݙے قصیم والی سائیڈ تے بندہ پھر ونڄے تے اوݙے تھوڑی آبادی آ ویندی ہے، آبادی آندی ہے، علاقہ چنڳا آ ویندے، پہاڑ گھٹ ہوندے، اتھاں میدانی علاقہ ہے۔ جی ہاں، جیویں اساݙے سائیڈ دے اتے ریگستانی علاقہ سݙیندے، اوویں بالکل۔ اینے ݙیکھو، اے سارے پہاڑ ہن۔ آخر تک پور تے ݙیہدے ونڄو، سارے ہی پہاڑ ہن۔ اے نہیں وین سارے۔ باقی اللہ خیر کرے، اللہ شفقت کرے۔ اللہ تساں ساریاں کوں، جیڑھا بندہ میری ویڈیو ݙیہدا پئے، اللہ اوندی نیک خواہشات جو وی ہے، نیک خواہشات اوندی پوری کرے۔ جی ہاں، بالکل۔ اے دوستو، ݙیہدے پیو، میرے سائیڈ دے نال ہے، واہل ہے، نئیں دا واہل ہے، نئیں وے ایویں سمجھو، اے سائیڈ دے نال۔ بارش آندی ہے، سارا اتھوں ݙیکھو، اے پاݨی واہندے اتھوں۔ اے واہل ہے نئیں دا۔ باقی اڄ جمعہ ہے، ممنوع ہے کہ نہ، ٹریلے والے دی موج ہے اڄ۔ نہ تے یکا ٻدھے کھڑے ہوندن شودے، 9 وڄے چھٹدن، 9:30 وڄے۔ ہاں، اڄ تے ٹیٹڑیاں مریندے ویندن، ݙیہدے پیو اڳوں چھٹے ہوندن، عکس ݙوجھے روڈ تے، ڈبل ڈبل روڈ پکڑی آندن۔ آ ڳیا ماما، پچھسی تساں نے، آؤ تساں ہالے۔ ہاں، جلے شرطہ آ ڳیا پچھے سارے رو تے جیویں ٻکری کوں ناہر ݙے گھدا ہوئے۔ ہاں، سارے اپݨا لائن تے ول ویندن، بندیاں دی آپو آپ ہے۔ جی ہاں، اے ہݨ نواں کیمرہ لڳے وے، ݙیہدے پیو اتھاں۔ اے کیمرہ لڳے، اے ہݨ اللہ عالم کیا ݙیہدے ٻیٹھن، کوئی سمجھ کائنی، اللہ ہی بہتر ڄاݨدا ہے۔ اللہ وارث ہے۔ ہݨ اے ہر جا تے بر ہے تے بھاویں آباد ہے، کیمرے لڳدے پئن اپݨے ملک دی سیکیورٹی واسطے، اساکوں کنگال کرݨ واسطے۔ ہاں، پہلے کوئی ذرا نا کوئی غلط ایہو جہاں واقعہ نہ تھیوے، غلط کوئی ایہو جہاں روڈ دے اتے مسئلہ نہ بݨے، اپݨے آپ کوں سیو کرݨ واسطے، جلدی پڄݨ واسطے انہیں دا اے سسٹم ماشاءاللہ بہترین ہے، ساکوں پسند ہے۔ باقی سوچ ہر انسان دی آپو اپݨی ہے۔ جی ہاں، جی ہاں۔ باقی اللہ خیر کرے، تساں اپݨے چینل دا خیال کریسو۔ اللہ سوہݨے دے حوالے۔